الاستوديو السيد شريف وزاني رئيس تحرير مجلة جون أفريقيا الفرنسية. أهلا بكم. أهلا بك أختي. سيد وزاني، لو تحكي لنا قليل على تجربة مسارك المهني وتجربتك في الإعلام من صحفي إلى رئيس تحرير بمجلة جون أفريقيا الفرنسية. بديت الصحافة في بدايات enfin au début des années 80 dans un hebdomadaire qui hélas n'existe plus aujourd'hui qui s'appelle Algérie Actualité. ثم كيف صرا الانفتاح الإعلامي كانت لي تجربة في اليومية الوطن et en 94 j'ai hélas dû quitter le pays et وبديت مشواري في المجلة الدولية جون أفريك. وكيفاش كان نشاطك؟ كيفاش كانت تجربتك؟ كان لي شرف خدمت في مجلة يعني qui à l'époque avait un grand prestige. Algérie Actualité, c'était un hebdomadaire culturel وين خدموا ناس مثلا كاتب ياسين، كان محمد يساخم الرسام، كان طاهر جاوت الله يرحمه، كان رئيس تحرير عبد الكريم جعاد. إذن c'était un grand honneur pour moi de commencer dans un tel magazine. أعطينا السر ديالك تاع النجاح باش لحقت من جورناليست هنا في الجزائر، صحفي في الجزائر، إلى رئيس تحرير بمجلة دولية. Wallah, je pense pas qu'il y a un secret ou une recette miracle. C'est une accumulation تاع l'expérience. ومع السنوات تعلمت un peu plus la rigueur professionnelle, recouper l'information, vérifier les sources, etc. C'est peut-être ça الثروة الوحيدة تاع الصحفي، هي سي سا كريديبيليتي، المصداقية تاعو. كي يروح له المصداقية بغا يعرف يكتب ولا يقعد راحت. المصداقية أهم شيء بالنسبة للصحفي. ربما أنتم على اطلاع بالتغييرات التي شهدها قطاع الإعلام هنا في الجزائر. كيف تقيمون الأداء الإعلامي هنا في الجزائر؟ يعني من خلال تجربتكم التي عشتها في فرنسا، كيف تقيمون خاصة مع ظهور القنوات الفضائية الخاصة؟ أنا مشواري المهني la plus grande partie c'était en Algérie. Et c'était à l'époque quand la presse unique, la télé unique, etc. Donc, où sera le paysage audiovisuel algérien, je pense, au-delà des contingences ou la qualité, c'est une véritable révolution. اليوم المشاهد الجزائري il a le choix. عنده يخير القناة اللي تقنعه ويخيرها. Donc, je pense que c'est une véritable révolution sociale. فوالا أستاذ. الجزائر تعيش على وقع الحدث البكالوريا غدا إن شاء الله. وين جوزت أول امتحان لك تاع البكالوريا؟ يا أختي هذه 40 عام اللي جبت الباك تاعي. معليش نتقاسموا معك. باش جوزته في مليانة. كنت خرجت من ثانوية مصطفى في الروخي ومدرسة عريقة و beaucoup de c'est un lycée où يخرج beaucoup de cadres algériens qui ont servi leur pays. وكيفاش كانت تجربتك مع البكالوريا؟ انا نظن باللي نفس الشيء، مام 40 سنه من بعد سي توجور لو ميم ستريس، لو ميم تراك. سي اون فيريتابل انكونو. وانا لي كانديدا اللي راهم متخوفين اليوم نقول لهم هي جوست مرحله في الحياه، سي اون ايتاب peut-être délicate à passer mais elle passera. أهم في حاجة اللي مازالك متذكرها في البكالوريا؟ فأهم حاجة في لانونس دي ريزولتا. بكري ما كانوش يفيسوا لي ريزولتا، كانت لا راديو تمدهم. كي بداو يمدوا لي ريزولتا تاع مليانة راني نستنى دوك يخرج اسمي، ما خرج اسمي حتى الاخر وغلطوا لي في الاسم. انا اسمي شريف وزاني، مون برينون سي مولاي عبد الرحمن، وما قالوا شريف وزاني مولاي عبد الله. بصح فرحت كومام باسكو على بالي بلي مولاي عبد الله ما يكزيستيش، غير مولاي عبد الرحمن. أستاذ شريف وزاني، هناك في الإعلام الجزائري كيف ترى أنه هل لابد أنه يكون فقط يغطي الحدث على البكالوريا أم أنه يعطي نصائح للتلاميذ المقبلين على اجتياز هذا الامتحان؟ الإعلام صباح مسابقة، يعني كونكورونس. دونك سي سولوي qui apporte un grain d'originalité اللي ما يلقاهاش في شان واحدة أخرى. Donc il faut toujours se creuser la tête pour trouver l'angle d'attaque, parce que le sujet c'est le bac.
بصح الباك نجم c'est un sujet vaste. Il faut trouver l'angle qui intéresse le téléspectateur ou là, pour moi le lecteur. Donc je pense que c'est ça. لكن لاحظوا احنا في وسائل الاعلام تكثر على تقول بانه امتحان مصيري امتحان مصيري. هل ترون فعلا انه امتحان مصيري بفعل تجربتكم؟ هي امتحان l'argument تاع امتحان مصيري c'est compréhensible quand c'est le père ou la mère qui dit باش elle motive son enfant. Maintenant il faut expliquer aux gens que la vie sans le bac c'est possible aussi. Il y a des gens qui ont réussi sans avoir. Mon ancien rédacteur en chef n'a jamais eu son bac. Et pourtant, c'est un excellent journaliste, un excellent rédacteur en chef. وعمره ما جاب الباك، ما يتعلم مدرسة الحياة وكي ما جابش الباك تاعو ما يأسش. بقى يزيد يتعلم، بقى يزيد يقرا القراية ماشي غير ليكول. القراية quand tu es dans le métro تحكم كتاب وتقرا. Et ça aide. نعم سيد شريف وزني، أعطينا نصيحة لوسائل الإعلام وللمقبلين على اجتياز الامتحان. أنا نتمنى أن وسائل الإعلام تاع بلادي يتعلموا لا ريغور. ما نعطيش معلومة سي جلي با ريكوبي. ما نعطيش معلومة بدون أرقام باغ اكزومبل دي شيفر. ما نحكوا على الباك نقولوا هذا العام il y a 650 000 Algériens يجوزوا الباك. نحوس شحال في المروك، شحال في تونس، شحال في مصر، ونقارن ونشوف المستويات. هذه c'est un vieux rêve. إن شاء الله la presse algérienne se professionnalisera de plus en plus. إن شاء الله. سؤال أخير فقط سيد شريف وزاني، أنت في فرنسا كصحفي كيف تنظر إلى الجزائر وأنت جزائري؟ في مجلة parce que بين فرنسا والجزائر كان un contentieux historique. هما ما يشوفوش الجزائر كما سائر البلدان، والتحليل تاعهم مقيد بهذا لا دوني هيستوريك. دونك c'est un combat quotidien باش يغيروا لو ريغار تاعهم ويفهموا بلي الجزائر بلاد كيما الاخرين عندها المشاكل تاعها تطورت. فوالا. شكرا جزيلا استاذ شريف وزاني رئيس تحرير مجله جن افريكا الفرنسيه. شكرا لتلبيتك الدعوه. شكرا لك.